جيڏي مهل به تڪليف ايندي اٿو نه، محبوب مديني واري سائين کي ساريندا ڪيو، سڀ ڏک لهي ويندا. شاعر ائين ٿو لکي. جڏ سور ستائيندا ٿئي، سردار کي ساريندو ڪر. سردار کي ساريندو ڪر، سردار کي ساريندو ڪر، مديني ڏي نهاريندو ڪر. جڏ سور ستائيندا ٿئي، سردار کي ساريندو ڪر. جڏ سور ستائيندا ٿئي، سردار کي ساريندو ڪر. سردار کي ساريندو ڪر، سردار کي ساريندو ڪر، مديني ڏي نهاريندو ڪر. هي جڏ سور ستائيندا ٿئي، سردار کي ساريندو ڪر. ڏاڍا ڏاڍا سبحان الله. ڏسندي نه ڏکيو ڪو ڏهاڙو. جي يار ڏي هوندئي لاڙو، ڏسندي نه ڏکيو ڪو ڏهاڙو. اهڙيون محفلون ڪندا ايندو ته الله ڪندو ڪڏهن تڪليف ايندو ئي ڪو نه. تڏهن شاعر چوي ٿو ڏسندي نه ڏکيو ڪو ڏهاڙو، جي يار ڏي هوندئي لاڙو، ڏسندي نه ڏکيو ڪو ڏهاڙو. جي يار ڏي هوندئي لاڙو، پنهنجا به ڇڏي ويندا ٿئي. پنهنجا به ڇڏي ويندا ٿئي، پوء پرين کي پڪاريندو سردار کي ساريندو ڪر. هي جڏهن سور ستائيندا ٿئي، سردار کي ساريندو ڪر. ٻين ڏي ڪهڙي مدد گهربي ڪنهن کان؟ هتي وڏيرا ڇا ڏيندا؟ تڏهن شاعر چوي ٿو، جڏ ويٺو آهي والي، هڻ سائين انهيء در سوالي. جڏ ويٺو آهي والي، هڻ سائين انهيء در سوالي. جڏ ويٺو آهي والي، هڻ سائين انهيء در سوالي. جڏ ويٺو آهي والي، هڻ سائين انهيء در سوالي. ننڊ درد ڦٽائيندا ٿئي، ننڊ درد ڦٽائيندا ٿئي. اڌ رات جو ساريندو ڪر هي، جڏ سور ستائيندا ٿئي. سردار کي ساريندو ڪر هي، جڏهن ڏک ستائيندا ٿئي. سردار کي ساريندو ڪر. جيڪو ابو آ. روحاني جيڪو ابو آ، ان دلبر کي سڏبو آ. روحاني جيڪو ابو آ. سبحان الله. سڀئي متوجه ٿي ويو. سبحان الله سبحان الله. سمجھ ۾ آئي ته ڳالهائجو سبحان الله. روحاني جيڪو ابو آ، ان آقا کي سڏبو آ. روحاني جيڪو ابو آ، ان آقا کي سڏبو آ. ٻيا جڏهن ڌڪاريندا ٿئي، ٻيا جڏهن ڌڪاريندا ٿئي، مدني کي پڪاريندو ڪر هي جڏهن ٿئي، سردار کي ساريندو ڪر. قدير جڏهن ڏک ستائيندا ٿئي، سردار کي ساريندو ڪر. سردار کي ساريندو ڪر، جڙيل سردار کي ساريندو ڪر، مديني ڏي نهاريندو ڪر، هاء دل سور ستائيندا ٿئي، سردار کي ساريندو ڪر. سڏ سهڻي کي پيو ڪندو ڪر، اي عباسي هي عبدالقادر، سڏ سهڻي کي پيو ڪندو ڪر، اي عباسي هي عبدالقادر. ٻيا ٻول جن ٻڌندا ٿئي، ته منهنجي نعت ٻيا نه ٻڌندا ته محبوب مديني ٻڌندو. ٻيا ٻول جن ٻڌندا ٿئي، محبن کي ٻڌائيندو ڪر، جڏهن سور ستائيندا ٿئي، سردار کي ساريندو ڪر، جڏهن سور ستائيندا ٿئي، سردار کي ساريندو ڪر. هو ڄڻ کٿوريء جا ڪي مڻ هاري هلندو هو. سڀ گڏجي پڙهائيندو. جتان جتان سردار به گهماري هلندو هو. جتان جتان سردار به گهماري هلندو هو. ڄڻ کٿوريء جا ڪي مڻ هاري هلندو هو. ڄڻ کٿوريء جا ڪي مڻ هاري هلندو. اچن ڪيا ديدار خوش ٿي ويا بيمار اچن ڪيا ديدار خوش ٿي ويا بيمار اچن ڪيا ديدار خوش ٿي ويا بيمار دلگيرن جي اتي دل ٺاري هلندو دلگيرن جي اتي دل ٺاري هلندو هو جتان جتان سردار وکون واري هلندو هو جتان جتان سردار وکون واري هلندو هو ڄڻ کٿوريء جا ڪي مڻ هاري هلندو هو ڄڻ کٿوريء جا ڪي مڻ هاري هلندو هو. پڙهي صلات و سلام ڪن پٿر احترام پڙهي صلات و سلام ڪن پٿر احترام پڙهي صلات و سلام ڪن پٿر احترام او وڻ جهڪي پوندا جي نهاري هلندو او وڻ جهڪي پوندا جي نهاري هلندو. هو جتان جتان سردار وکون واري هلندو هو جتان جتان سردار وکون واري هلندو هو ڄڻ کٿوريء جا ڪي مڻ هاري هلندو هو ڄڻ کٿوريء جا ڪي مڻ هاري هلندو هو ڄڻ کٿوريء جا ڪي مڻ هاري هلندو هو. توڙي هيا حيوان. نه ڏني پٺي ڪڏهن ڪانه توڙي هيا حيوان. نه ڏني پٺي ڪڏهن ڪانه توڙي هيا حيوان. ڏني پٺي ڪڏهن ڪانه. جڏ دائي هلي مان جو ڌڻ چاري هلندو هو جتان جتان سردار وکون هاري هلندو هو جتان جتان سردار وکون واري هلندو هو ڄڻ کٺوريء جا ڪي مڻ هاري هلندو هو. فقير مٺا شان اتم مان تنهنجو اي منهنجا دستگير مٺا شان اتم مان تنهنجو. ساري دنيا جي ولين ساري دنيا جي ولين تي قدم آ تنهنجو منهنجا دستگير مٺا شان اتم آ تنهنجو. سبحان الله. اڄ به روحاني طريقي. هي روحاني طريقو آهي نه. سبحان الله. هي روحاني طريقي سان دستگيري جي ياري ٿا ملهايون هي اسان جو عقيدو آهي. سبحان الله. اڄ به روحاني طريقي سان تنهنجو فيض هلي ٿو اڃا تائين نه اهو خير ختم آ تنهنجو. منهنجو دستگير مٺا. شان اتم آ تنهنجو. سنجو ڀيد دستگير. نه جو انسان سڃاڻي ته ان کي مان ڇا سڏيان. جيڪو ماڻهو دستگير کي نه مڃي ان کي ڇا چئبو؟ ڇا آهي؟ پڪو روحاني هوندو ته ڇا هوندو؟ اڙيا جو ڀيڄ دستگير. نه جو انسان سڃاڻي ته مان ان کي ڇا سڏيان ڇو ته نانگ به سڃاتو آ اسم هي تنهنجو. دستگير جو نالو جيڏي مهل نانگ کي جوڳي فقير ڏئي اونٽيندا آهن وٺندا آهن. هن قسم تي هو ڏنگ نه هڻندو. اڄ به جيڪڏهن نانگ توهان جي اڳيان اچي دستگير جو توهان قسم ڏيوس ته هو اتان ئي موٽي ويندو. توهان آزمائي ڏسو ته ڇا يقين آهي. ڇو ته نانگن به سڃاتو آ اسم هي تنهنجو. منهنجا دستگير مٺا شان اتم آ تنهنجو. اڃا وري شاعر چوي ٿو. آ خطرناڪ وڏو پر ڏنگ هڻندي نه ڏٺم. اها ئي معنيٰ آهي. آ خطرناڪ وڏو پر ڏنگ هڻندي نه ڏٺم. جي ڪاري هر کي وڌو ڪان ڀي قسم آ تنهنجو. جي ڪاري هر کي وڌو ڪان ڀي قسم آ تنهنجو. منهنجا دستگير مٺا شان اتم آ تنهنجو. شان محبوب سبحاني جو لکڻ کان آ وڏو. شاهه چيو ڇا لکان؟ مون چيو هڪڙي ڳالهه ته لکان ته شان محبوب سبحاني جو لکڻ کان آ وڏو. عزمي پورو نه پيو ڪڏهن به قلم آ تنهنجو. منهنجا دستگير مٺا شان اتم آ تنهنجو. منهنجا دستگير مٺا شان اتم آ تنهنجو. دستگير جاني او دستگير جاني ڪر مهرباني پڪارئي ٿي باني الاهي دستگير جاني ڪر مهرباني پڪارئي ٿي باني اي ٻاهر ڪر بر ولين جا وير ٻاهر ڪر بر هي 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 پوڇ پلڪ ۾ پيرن پير پوڇ پلڪ ۾ پيرن پير هي جلد جناب جيلاني دستگير جاني ڪر مهرباني پڪارئي ٿي باني او دستگير جاني ڪر مهرباني پڪارئي ٿي باني او لاوان لهي پٽ پرڻجي موٽيو لاوان لهي پٽ پرڻجي موٽيو ۽ لهرن جهڙو تنهن ساڻ جوٽيو لهرن جهڙو تنهن ساڻ جوٽيو. درياهه جي درمياني دستگير جاني ڪر مهرباني پڪارئي پئي باني الا او دستگير جاني ڪر مهرباني پڪارئي پئي باني الا. سائين گهوٽ ڪنوار جو پلو نه ڇوڙيو موج درياهه جي منهنجو ٻيڙو ٻوڙيو اها اٿم پريشاني دستگير جاني ڪر مهرباني پڪارئي ديواني الا او دستگير جاني ڪر مهرباني پڪارئي ديواني سائين آهيان نتوري نابين نماڻي مرشد تنهنجي آهيان مريديان مٺا محبوب سبحاني دستگير جاني ڪر مهرباني پڪارئي ديواني الا او دستگير جاني ڪر مهرباني پڪارئي ٿي باني سائين تار مان ٻيڙو سگهو ڏيم تاري تار مان ٻيڙو سگهو ڏيم تاري هي ساڳي آري ساڳي پار وڏيندس ديڳ برياني دستگير جاني ڪر مهرباني پڪارئي ٿي او دستگير جاني ڪر مهرباني پڪارئي ٿي باني سائين نوري گهوڙي تي سائين هسواريا. هي پهتس پيرن سندو پڳدار آ. پوء ٻيڙي تري ٿي رواني دستگير جاني ڪر مھرباني پڪارئي ٿي باني اي دستگير جاني ڪر مھرباني پڪارئي ٿي باني. سائين ميرل گلال ها ساڳيا شادمانا ڪنوار کي گهونگهٽ گهوٽ کي گانا پوء ڏسي مرڪي پئي مستاني دستگير جاني ڪر مھرباني پڪارئي پئي باني الا او دستگير جاني ڪر مھرباني پڪارئي ٿي باني الا.